मेडिकल साइंस कुता या आर्ट्स साइंस आर्ट्स ईद के शोबा कुता तो लाजम ईद सफ़र इंसान सफ़र बनी आदम सफ़र तो लाजम दुनिया तो का हर वड़े तब्दीली बदली आ गए इंसान वसीलता आ गए और मज़हब हवाला का बेचारे कुदरत ने मगा हमारा गुशक बीत कि अल्लाह ताला या कुदरती गुशी की भी इंसान ख्यालदारी इंसान फ़िक्र इंसान बारा सोचा तो दीमा शुते मुल्कां तो बेचारे इंसानियत इंसान हवाला आनी बेहतरी आनी गेहतरी आनी जवानतरी आनी आसूदगी बाबता बाज़े कारी हो गए तो शरदर मरूची माँ इंसान बुनकियाक या इंसान अर्जिश से अहमियत हवाला खासकर बलूचिस्तान रिदा चारक लूटें तो ये बाबता में दो अहम शख्सियत गुमा साड़ियन में अवली मेहमान मोहम्मद अब्दू खालिद वजह वशत के मराक्षा तबे जोड़ें शुक्र वजह ठीक ठाक कर वशे अब्दू खालिद वत्ता नु डायरेक्टर बरा इंसानी हुकूक बलूचिस्तान और पता पेशा डिविजनल डायरेक्टर होता सोशल वेलफेयर तो लाजम अन्नु एक अथॉरिटी तो खासकर इंसानी हक्कानी वाला तो ये बाबत मागेशे गप्पो मजलिस करने गो वाजा अब्दू शरफ जरा देखिए हम जो आने दानिश्वरी और समाजी कारकुने गुमा साड़ी तो वाजा इल्ताज सकी वशत की मराक्ष मेहरबानी जोड़ें जोड़े शरफ जरा चूंकि मंगो बनियाद में अर्जिश कुदरत अल्लाह ने मगा हम ज्यादा हैं और इंसानी तारीख वाला बेचारे और इंसानी डेवलपमेंट और समाजी तरक्की दुरुस्तान तो बेचारे ये बुनजे इंसानी बनी आदम लाजम बनी आदम हक कम अस्ता हक जमात पिते हक का समाज हक का मुआशरे हक का रियासत हक का तो रियासत नेम का इंसान हकूक मुख्तलिफ हवाला चारक भी इदारा ही नेम का जिम्मेदारी हकूक तो ये मामला दुरुस्त चारक में बिंदा तो वजह मत अब्दुल साहब डायरेक्टर तो बरा इंसानी हकूक बलूचिस्तान इंसान है ये बनी आदम यकी अहमियत चिंचो ज़्यादा है मतलब आइए कुदरत नेम का आइए अशरफुल मखलूक़ात लफ्ज़ दे बुता मतलब जवान तरीन तख्लीक जानक बुता पदम आइए हुकूक नहीं बाबत कब जाए जी बिल्कुल अन चुके तो गोश्त के मनी जिम्मेदारी मरचा इंसानी हकूक के सरा हाँ जी जो क्या सोशल वेलफेयर डिपार्टमेंट नेम का चाहिए ऐसा ही एक सेक्टर है तो उसके एक सेक्शन ही बुलाएं जी और इंसान जिंदे वाकई अहमियत ये दुनिया था सकबाज हैं ये गप्पा हम मजाना चूँकि बनीनू इंसान के पैदा बुता अशरफुल मखलूक़ात और ये दुनिया था आई हैसियत सकबाज हैं जी और ज़िम्मेदारी पदा आई अलावा मुल्के की मुल्के ज़िम्मेदारी हम हंसने की होती है इंसान चिपे माँ आई खिदमत तपिका और इंसान जिंदे हम सरा ज़िम्मेदारी हंसता को कि कुजाम कानून अनी पाबंद भी तो अमी सिलसिला मनी के डिपार्टमेंट आई जिम्मेदारी इशन के एवड़े मामला दुरा देमा ब्यारी और एवड़े के हक के इंसान एक के हक तलफी बू वगाएं आए आरा देमा ब्यारी तो हक के रसे के वास्ता कोशिश पे का या आए ना हमारा रहनुमाई पे का कि तई हक तरह एवड़ा रसा और आई हक के वास्ता जोहद कना गो आई मामला तन देमा इरकें ताकि पदा अदारा आई हक का पूरा करने के वास्ता हमा जोहदा पूरा पे का बाजून जी शरफ दरा अब्दू के डायरेक्टर लाजम ये डिपार्टमेंट होने और ये डायरेक्टर हैं और सरबराह बलूचिस्तान से था तो बलूचिस्तान हकूक के अवाला हम जिम्मेवार हूँ अस्तिंगू के दा इंसानी हक्का ने अवाला के लगत माली बोगा या नरस सगा तो आते आदि हक बेरसान तो ये बाबता ये एक जिम्मेवार इदारे तो शरफ दरा मागे शेंगप्पा अल्ताज़ करने वजह अल्ताज़ बनियाद में अर्जिश अहमियत इंसान है पदम आके नहीं करो या तो इसी बाबत सब जी बनी आदम बीबी जानदार बीबी नेचर बीबी दुरसानी बुनियादी अर्जिश तरकसी होती हस्ते भले ये अर्जिश तमावद अहमियत दारी के बनीनो इंसान या इंसान जिन होती आदेगा द्रच के हक्काऊं बेजा पसे हक्काऊं बेजा कुछ के हक्काऊं बेजा गोके गाऊं बेजा आप को रुकू वो दुरसे हक्का बेजा जी हक तहना माँ इंसान आ रहा था जबकि हक दुर्सान आस्त ये दुर्स के मिलना एक जगह साइकिल ही बनी ये हर चीज़ नहीं कि मैं नाम गिता ये दरहा यक्की दोमिया वास्ता लाजो मलजूमा परचा कि अगर माँ आपा जाए देखे ना माहू सरवाइव न करना ना बच्चा मतलब नेचर खिलाफ वर्जी नेचर तो का माँ हमें पे मिया जानदारियां की जागिया फिट हमें दुर्सी चीज़ा नहीं तो का अर्जिश तो दुर्स दारा अहमियत इस दुर्सानी हस्ते और दुर्स यक्की दोमी अहमियत बिजाना गोड़ा के इस्तेमाल या कंची समाजी या कंचे कुदरती माहौल या साइकिल जोट कुछ करना
کہ آئے گی تو کا ما صافیں گوات وارت کت کنا صافیں آپ وارت کت کنا وہ بعض چیزیں کہ انسان آرا خوش کن گوڑے ادھر سے چیز بت کت کنا ماچوں کے بنینو انسان آہانا درسانا حق کانا جتا پر ایک خاطرہ میں سماجہ میں انوائرمنٹ تو کا زندگ بوگ مشکل بوتا ہے مرچی صافیں گواتے کوئٹہ ہے تو کا تر صافیں گوات نہ ملی پرچا کے درچکنی گاڑی زیادہ بوتگا ایک حدہ چی زیادہ زمین حدہ چی زیادہ مائی آپار استعمال کو تھا ہاپے حق نہ داتگا رچ کے حق ای درسی حق درسانہ است درسی نہ نہیں حق کے خیال دارگی ہے گوڑا انسان کے اس نے ایک جاگی اثر بھی بازوان جی شرف دارم لازم درستانی حق وت جگہ ہستم میرے مروچی موضوع انسانی حق کے حوالے ہیں کہ بنی آدم حقانی لگت مالی زیادہ بوگائیں تو بائدن جاندارانی یا دلوت ہو یا درج کو دار ہو لازم درستانی قدرت نے مگا جان ہستے زند ہستے تو لازم یہ حق مختلف حوالہ ہستے بلیشان سے یہ دیکھے تخلیقان سے یا کریشنہ سے قدرت انسان شان سے مختلف ہیں یہ بنیاد ہے کہ انسان فکری ہست احساسی ہست جذباتی ہست ذہنی ہست سوچی ہست تو آئی مارش عید تخلیقہ مختلف ہیں مطلب دلوت مقابلہ یا درج کو دارانی مقابلہ یا مار و زمانی مقابلہ تو انسان حوالہ آزاد ہیں پتہ انسان دنیا تو کا ہمیں جو چیز کی تخلیق ہوتا آیا وتی آسودگی خاطرہ او اے دیگے جاندارا یا اے دیگے سہدارانی حفاظت و ردوں میں واسطہ ہم بازیں کارک ہوتا تو ای بابتا انسان سے ای دیگرہ منی علنگ گیشتر اقدار تریں و یہ چارک بوا جی وجہ چونکہ انسانی حقوق سرا میں مروچی کی موضوع سرپدی تو میں چاگردہ تو کا دمشتی و ملکان بچاریں آو دا بعضیں حوالہ انسان حقانی حیثیت سخت زیادہ ہیں وہ مروچی ہر چھوٹے ڈیولپمنٹی بو گئیں ہر چھوٹی ریسرچ و سائنسی ترقی بو گئیں کہ انسان آسودی کیا میڈیکل سائنس نظم را بھی یا یہ بھالا بجے تو آئیے ونزیا پوری دنیا انسانیت سے فائدہ چسکنا بلے میں کہہ رہا ہر مردم دنیا اکل لگت مالی جن براتے گا ہمسائے گا یا ملک تو کا نشتے گے ہوں تو بس دگے وہ عذاب ہے تو یہ معاملات انچے وٹ گندے جی بالکل انچو گپا دیما بنانا چاہے انسان حق کا یکی وشن کی حرکت ہوتی حق کا بیزاں یک معاشرہ یہ تھا کہ کمزوری بھی کمی بھی خامی بھی تو آئی اگینسٹ کیسے میں ڈپارٹمنٹ جوڑ پائیں یہ ادارہ کے قائم ادارہ ضرور یک معاملے ایک مسئلہ یہ پا حل کرنے کے واسطے مسئلہ یا چارے کے واسطے ادارہ جوڑ پائیں چونکہ میں آئین پاکستان آئی تاہم انسان حق ہر وڑا محفوظ ہیں اور اگر انسان حق کا بچارے آرٹیکل آئی ہشتا چپ گرے تو 28 تھا کہ وہ مکمل ایک انسان آئی مکمل حقانی گپا جائیں بلے یہ حقانی آگہی چون انسان عربی اور پتہ انسان جندے ذمہ داری کہ میں معاشرے تھا کہ انسان ذمہ داری چاہیے آپ باقاعدہ یہ رولز وغیرہ درا ڈیفائن با نو ہمیں سلسلہ کہ یہ ہیومن رائٹس سے کہ یہ ادارہ ہیں یکی و ایکن کے قانون سازی کنت مختلف قانون سازی کنت انسان فلاح و بہبود حوالہ کیا یہ مسئلہ نہ چاری تو ہماری لہٰذا قانون سازی کا اور چونہ پاکستان کہتے ہیں انٹرنیشنلی کے مگپے تو کہ انٹرنیشنلی گپے جیسا ہے انٹرنیشنلی UN کنونشن کہتے ہیں آئیا کوئی بازیں کے معاہدہ ہستا آئنتہا پاکستان ہم سائن کنو کے یعنی دستخط کنو کو رمنی منو کے تو ایشانی تہا ہفت کہتے ہیں ہفت کے معاہدہ ہاں اہم انسانی حقوق کے سراہاں آئینی پاکستان سائن کنو کے اور منو کے اور ایشانی پدا ادا امپلیمنٹ یعنی کہ ہر تو شکن ان یوز آرگ یہ ذمہ داری انسانی حقوق ادارے انسانی حقوق کی ذمہ داری ہیں کہ پاکستان تہا یا بلوچستان تہا ای امی کے معاہدہ کے دستخط کرتا گا ایشان ادا امپلیمنٹ پہ کا نو ایشانی امپلیمنٹیشن واسطہ مختلف پدا فردر دے گا قانون سازی ہم بو گئے مثلا اسی طرح مثال معاہدات کن کہ گونڈوانی حق کے اگر گپا بجنے گونڈوانی بلوچستان ہوتی چائلڈ پروٹیکشن ایکٹ 2016 منظور کنائی تھا کیبنیٹا کہ آئی تھا گونڈوانی حقوق نبھا رہا کہتے ہیں کہ گونڈوان کجام سہولت آئینی ضروری مثلا یا گونڈوی حق کیا رہا نام دیگ نو امی صحابہ پچھارے تو گونڈوانی حق کا نہیں سرا دومی میں کہہ رہا وومن پروٹیکشن بل کے ہستے آئی تھا جنی آدمانی حقوق کے گپیں جنی آدمانی سہولت تو آئینی اما خود مختاری گپا جنت
کہ جن آدمان آئینی میں صوبہ سا آئین اما حق برسی کیا ہوتی اما ذمہ داری شریں وریا اور گو یک ای معاشرے تھا آگو یک بلا خوف ادھر گشت پکنا جی نو ہر یک انسان ایک ذمہ داری بانتا میں سا مردین بی بی یا جن آدم بی بی تو آئی واسطہ ظاہر یک رولز ریگولیشنز ذرا جوڑ کنک بوتا گا نو آئین اس طرح پتہ اما حسابہ امپلیمنٹ کنک جی یہ امپلیمنٹ کنائنگ اے پتہ اے ادارے ذمہ داری ہے کہ ہر کچھ ہم جاگے گیپ ہی گندی تو گیپ نشاندہی کے بھی اما نشاندہی اگینسٹ پدا آیک عمل کاری دیما اور محلوکہ را سر سوچ کا یا آگاہی دنت کہ بھئی اے تی راہ ہیں تی راہ ایش ہیں تو اے راہ بگر اور اے تی واسطہ ہیں جی جی شردر انسانی اکیا والا گب ہوگائیں تو بازیں نقطہ دیما آگائیں بلے یک چیزی نوشتہ ہی اس کا پیشدار کے واسطہ یک کی عمل بھی دنیا تو کا اس کے نوشتہ چیچ نبی کہ کاغذی کاروائی بھی ای حقوق ہیں چیزیں مطلب واقعی آئی سر عمل بوگائیں یہ ایک سوال ہے بلے میں ایک چاگرد تو کا یہ چیز بوگا نہیں ایک بدبختی ای واسطہ بلے ما دمشتی ملک ہمیں آ کے نوشتہ ہم منوشن 100% عمل بھی بلے تقریباً 80-90% عمل بھی تو عمل بعد آئی ریکشن بھی آئی رزلٹ کہتے ہیں آئی اثر دیما کہتے ہیں تو ای بابتا اللہ مارا فکر کریں گے التزام انچو کہ انسان بنیادی طورا خود غرض واسطے سیلفش واسطے وہ ذاتا چے محدود ہیں مطلب انسان حضرت آدم اولاد یا کی دنیا کچھ تو کون ہم کو ہوتی خود غرضی والا وہ انسان نیچر تو کہوں واسطے گو تو ماں دیمشتی ملکہ مگن دے مانوشی کہ آودہ ہم ڈکیتی نبی دوزی نبی کچھ تو کون بھی بلے آودہ تو خیال ہے قانون اور ربندہ ایک تربیت داتا کہ ملوک دنیا خیالداری کنا یا یہ دیکھے وجہ استدی کیلا جی بچہ انسان اگر خود غرض ظالم مبتے مرچی ڈائنوسار سارا شکستے نہ داتے گا جنگلے درہیں شیر وغیرہ دپا وارک بتا گا مورتا گا شتا گا انسان خود غرضی وجہ ہے کہ انسان مرچی سروائب کرنے گا یہ خود غرضی سکے عرابیں چیزیں نہیں کہ مشرین چیزیں دومی اشیں کے مختلف خود غرضی یہ بنیاد ہے کہ خود غرضی وجہ دنیا اکے لگت مالیہ کم یہ انسانی ڈی این اے آئے جی یہ اگر اشارہ تو قانون اور بنیادی انسانی حقوق ہے اگر رہبند تو کا معیار ہے انسان بیسیکلی خود غرضیں ظالمیں ادھر سے کار آئی تو کا ڈی این اے جینزا مانا اس سائنٹیفکلی پروون ہے وہ دومی اشیں کے ملکہ ہوتی رول کے بنائیں تگا رولانی وجہ چی انسان مردم یکی دومی ہے حقا وارت کتنا کا اچھا رائٹ سوا انسان وطموتا نشتگا فیصد 12,000 سال ہے میں پروسیس ہے کہ میں انسانی بنیادی انسانی حقوق اس طرح میسوپوٹامیا چی شروع ہے نا دجلہ و فرات کنارہ کے اولی میں انسانی سیولائزیشن شروع ہوتا چمودہ چی شروع ہے ٹیل ڈیٹ موت فیصلہ ہوتا کہ یہ انسانی شیرہ جنگ دومیے حق نئے ارکسارا پروٹیکشن ضروری ہے اسی واسطہ پتا کسے ریاست بنے تگا اسی واسطہ قانون بنے تگا اسی کسے ایک دومی اچھی بچہ انتا بلے بنیادی انسانی حقوق کا یا تی کریکولم تو کا تی تہذیب تو کا تی مذہب تو کا تی سماجی سیٹ اپ تو کا تی سیولائزیشن تو کا تی فاکویز نارڈز درست جوڑ کا نگوتگا کہ فرض کا مردوں تو گندے میں مسلمان ممالکہ ماشا سلام علیکم نا سلامی دیں تم پر سلامتی ہوشی تم پر سلامتی ہمیں پیما ایک راہ پیدا کے توشے ماہی را دیا ای مار اندہ شرک ہوتا گا وہ انسانی حقوق ہرچ ملک وتی تناظرہ چارت تھے نا بنیادی انسانی حقوق کا بلے لہتے بنیادی انسانی حقوق کے آد اور ثانی واسطہ سہما او ای گورنمنٹ آرہ ریاستہ آرہ لوٹی کی امپلیمنٹی بکا وہ دومی میں کریکولم میں تو کا شامل بھی وہ ماں ہوتی گنڈو آرہ بلے یہ گپا ہوتی جو گپے تو گپے پیدا بھی تو یہ گپا ماننے کے ما قانون دو ما ربند اصولانی بنیادہ روایت جو بودتا کہ دنیا خیالداری بھی دنیا اکھانے ورگ نبی اما تربیت کی بودتا میں دیمشتی ملکانی گپائیں کہ آدھا انسانی حقوق خیالداری سک بھی تو نیچر انسانی نیچر درو یک کون بلے آدھا ما ربند اصول و سزا و جزا بنیادہ یک روایتی یک ماحولی جو بودتا بالکل ہمیشہ بلے اودا تک کہ سزا سر نبا آہا ہوتی مردمان میں گانا سزا بھی دے نا پانسی بھی دے انگا بنیادی انسانی حقوق وائلیٹ کرنے گا بعضی نے پانسی داتا ہوں انگا وائلیٹ کرنے گا باقی انگا نہ کرنے گا عام ملک ایسے کیا سزا ہے واسطہ سر نبا کہ یہ لوگا چاہیے تربیت بھی کہ یہ بنیادی انسانی کو ماوتی لوگا تربیت نہ دیا ماوتی لوگا گونڈوار سے تر یا شہماتی جا مطلب دوئے بھی جا
या की तरह सेंगी जम बदला तीरे बजने तई किसने पोज जहल मकपी ओ चंगा बरोत बाबा मादोमिया राइट से ख्याल नदारा आ उदा कसानिया चे गंडवारा सोच दिया दुजी कनेगी नहीं गुड़ा नहीं इसी सर कंप्रोमाइज न करना आ उदा कसानिया चे जागाना सोच दिया पर दो स्कूल रोते आगे सिलेबस ऐसा है मैं सिलेबस वहां सिलेबस फर्क है पमी खातरा मैं कर रहा इंसानी हकूक वायलेशन भी गो के बाजी भित्तियत का चो वाजब दू गुशगा कि ये कन्वेंशन नहीं बोलिया चूंकि मा वो कन्वेंशन पाकिस्तान साइन को तगा मारा इंप्लीमेंट करने की अदारा कोशिश करेगा हां बेहतरी आ रहा हां बोले चूंकि मा थर्ड वर्ल्ड कंट्रीज आ फर्स्ट वर्ल्ड कंट्रीज आ हम बाजी चीजें चीप को था मा तेंगे सफरार बुनियाद नो की शुरुआत को था बोले मर्दो मायूस बायदे में भी ओ दे मा चीप कनक बस जॉन जी शरफदारा इंसानी हकूक के हवाला गप वो गाएँ और वाजा मोहम्मद अब्दुल खालिद के डायरेक्टर बरा इंसानी हकूक बलूचिस्तान होलता सखी साहब वो मसाड़ियन अशरफदारा मा या पोश्ते निमगारों में अश्ता पद पद वाजान की जुस करें जी शरफदार यकरंद पदा वशत के गप मजलिस बुगाएं बनी आदमी बुन की अक्कानी बाबत गुमा साड़ियाँ तो जहाँ मोहम्मद अब्दुल खालिद के डायरेक्टर बरा इंसानी हकूक बलूचिस्तान और इल्ता सकी के समाजी वर्कन और दानश्वरी और जानकारी और माई बाबत